بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ݙاݙا رپورٹر۔ زندہ باد۔ جناب، سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور نال شیئر کریسو، گھنٹی دے بٹن کوں ضرور دبیسو۔ اڄ ساݙا ہک اہم پروگرام ہے اور اوندے چ مزاحیہ پروگرام ݙیکھسو، انشاءاللہ یاد کریسو اور بڑے خوش تھیسو۔ دلچسپ پروگرام، ساݙے نال موجود ہن اللہ وسایا خان عرف استاد کرپل۔ مہربانی۔ اساں انہیں کوں ریکویسٹ کریندے ہیں، اے پنگݨی دے حوالے نال ذرا جیڑھے کہ خرید کیویں کیتی ہاسی، اے شفقت کریسن، تہاکوں اوندے چند ٻول سݨویندے۔ جی اللہ وسایا صاحب۔ مہربانی۔ السلام علیکم سر۔ تے جناب اللہ وسایا کرپل، تہاکوں پنگݨی دے جناب دی فرمائش ہے، انشاءاللہ پوری کریندے پئے ہیں۔ تے منگڑوٹھے والا میلہ ساݙے نال لڳدے سوہݨے، انشاءاللہ جݙے اوں میلے تے آئے، ہر سال اسو کچے دے وچ او تقریباً اتھاں کیا ہوندے، اٹھ، گھوڑیاں، کھیݙاں تے تھیٹر، سارا پروگرام، بڑا زور دا میلہ ہوندے ساݙا منگڑوٹھے دا۔ اوں میلے تے ہر سال اساں آندے ہیں۔ بلوچ وی آندن، بزدار وی آندن، پٹھاݨ وی آندن، سرائیکی آندن، موت دے کھلونے ونڈو ونڈ دے لوک آندن۔ تقریباً لاہور، کراچی کنے، اسلام آباد کنے، کوئٹے کنے وی لوک خاص کر میلہ ݙیکھݨ کیتے آندن۔ مٹھے موتی داݨے، او منگڑوٹھے جیڑھے میلے تے اساں پہنچے ہیں، شام کوں وی دیگر the time ہا، ساری سنگت کٹھے تھی ڳئے ہیں۔ 30، 35 بندے کٹھے جیڑھے تھی ڳئے ہیں، جلوں وی تل دے وچ، تل او جاہ ہے جتھاں اٹھ کٹھے ہوندن۔ اوں جاہ تے ڳئے ہیں، ہوٹل آلے کوں عرض کرے، ہوٹل آلا، اوں آکھے، جی سر۔ اساں آکھے، 75 ہتھے بݨاویں، 75 ہتھے۔ 75 تاں آپ کوں پتہ سرائیکی وچ پنج ترے 35 کوں 75 آہدے ہن۔ جی، جی۔ بے شک، بے شک۔ تے اوندے بعد سی، تے 75، اوں آکھے، ٹھیک ہے سر، چاہ ہکی جاہ تے بݨݨ پئے ڳئی ہے۔ اساں ڳالھیں گپاں لائی ٻیٹھے۔ اوندے بعد ونو ون تے لوک پھردے پئے ہن، پنݨیاں وڄیاں ہن، پنݨیاں، پنݨیاں، فقیرڑیاں، ݙو ݙو، چار چار کٹھے وڄیاں ہن پیاں پنݨیاں۔ تے ہک جیڑھی میں ݙٹھی ہے، کلہی ودی ہئی، کھٻے پاسوں جیڑھی کلہی ودی ہئی، میں اوکوں ݙٹھے جیڑھے ساݙو آندی پئی ہے، تے میں کہ چھوہرو ہک پنݨی آندی پئی ہے، او خوبصورت ٻہوں سوہݨی ہئی۔ او اتنی سوہݨی ہئی سی، انجمن، نادرہ، نیلی، ممتاز، اے فلمیں وچ کم کریندی چھوہری۔ تے انہیں کنے وی زیادہ سوہݨی ہئی۔ تے ڳل تے اوندا اتنا ہا سی، مساڳ لڳا ہویا، ہونٹھ گلابی، نین شرابی۔ واہ جی واہ، واہ۔ بھڳی بھڳی کجلے دھار ہئی۔ میں اونکوں ݙیکھ کنے واہ، میں کہ میݙا مالکا، توں سوہݨے بندے بݨاویں، بݨا سڳدیں۔ تیݙا لکھ شکر ہے۔ بے شک۔ توں جیجھے لوک بݨاویں، بݨا سڳدیں۔ میں اوندا اللہ دا شکر ادا کیتے سی۔ او ہولے ہولے کھسکدی آئی ہے ساݙو۔ جیڑھلے میں ݙٹھے آ ڳئی ہے، او لئی پئی، ہاں، وسدے رہو موتی دے داݨے، چوݙی دے چندر۔ پنݨی آہدی پئی۔ آباد تے شاد رہو، سوہݨے تھیوو، اللہ بھانویں، اللہ تہاکوں بھوریاں کنواری ݙیوے۔ میں غریب کوں روپیہ روپیہ ݙیسو، میݙے ٻڈھے پیو ماء میں روٹی کھویساں، تہاکوں دعا کریسن، اور چھوٹے بھیݨ بھرا ہن، انہیں کوں روٹی کھویساں، تہاکوں دعا کریسن۔ میکوں پتہ لڳ ڳئے، ٻالیں دا ناں نسی گھدا، اے کنواری، ٻدھی ہوئی کائنی۔ ہاں، اندازے کنے پتہ لڳ ڳیا۔ جی، اندازے کنے۔ میں کہ مرے چھوٹی نری پنݨی ودی تاں کم زیب نہیں ݙیندا، مہربانی کر شادی چا کر، آرام نال، آرام نال ٻیٹھی رہ تے تیݙے پیو ماء کوں روٹی وی ݙیسن تے تیکوں روٹی وی ݙیسن۔ بندے ٻیٹھے نے، استاد پنݨی کون گھندے، کیندے نال شادی کر سڳدی ہے؟ میں کہ اگر تہاکوں منظور کائنی ساریاں کوں، میں قبول تو کریندا پیا، میݙے نال شادی کر گھن۔ تیݙے نال شادی کرے، توں ایندے نال کیا وفا کریسیں؟ ڄٹڑی ٻدھیسیں، پردہ ݙیسیں، پنویسیں، کیا کریسیں؟ میں کہ میں ایکوں لڈو تے ٹافیاں برفیاں کھویساں۔ واہ، سبحان اللہ۔ لڈو تے ٹافیاں برفیاں کھویساں۔ امپیریل 555 K2 filter روتمنٹ سگریٹ پلیساں۔ ہائی صوفی جاپانی ایرانی، موسم دے لحاظ نال ہر سوٹ بدلیندی آوے۔ پاکستان، لندن، امریکہ، کوئٹے جا وݙی کھڑی ہے، جتیاں کھویساں۔ واہ سئیں واہ۔ T54، NWT ABC4 2، shampoo دے نال سے ݙو ترے درجن کے شیمپو نال دھاوے ݙے۔ اگر شیمپو ایکوں پسند کائنی، لائف بوائے، کیپری، ریکسونا، پامی صابن دے ناں ہن، اوندے نال دھا سڳدی ہے۔ ہاں۔ 91، 96، بکھر، میکسی، عبدالستار، کݨک دے اٹے دے ناں ہن۔ 2.5 مݨ دیاں بوریاں پیچھے لے چاوسن، پکا مکان بݨا ݙیساں، پکی حویلی بݨا ݙیساں۔ پودرے والے شیشے حویلی تے لاساں، غیر نہ ٹپ آوے۔ تبت اور مٹیار سݨو، کریم پاؤڈر دے ناں۔ تبت اور مٹیار سݨو۔ کالے رنگ نوں گورا کردی، گورے نوں چن ورگا۔ تے لیبل تے لکھیا ہویا ہوندا۔ او گھنا ݙیساں۔ جیڑھلے چوڑی بݨی پر ݙینہہ کوں ترے دفعہ آساں میں۔ فجر کوں، ݙوپہرے کوں، ٻیا شام کوں۔ جیویں ڈاکٹر نے دوائی ایں ٹائم کھادی کرو۔ جی، جی۔ فجر کوں، ݙوپہرے کوں، شام کوں۔ ہوڑکا نہ لیساں، اتوں جم مریساں۔ اے چوڑی بݨی ویسی، میں اپݨا دھندا کریندا تے لڳا ویساں۔ اوں ایویں میݙو ݙٹھے۔ کیا ہی بات ہے بھائی۔ جی۔ اوں ایویں میݙو ݙٹھے۔ اوئے واہ مرے شکر نمبر 36۔ شیشہ ݙٹھی ہے نی؟ مارکا شادی کرو ݙکھایا نے، میاں دا ڳبھرو آ ڳئے۔ جی۔ اے بھیݨ کوئی آئی نا کہ میݙا رن ݙٹھی 14 انگل دا مویا ہویا چاتی ودا۔ بہادر پھلدے آندن تاں سہی۔ ہاں۔ 28 انگل دا وی تھیندے۔ جی ہاں۔ او بے غیرت، توں ڳالھیں کردا پئیں۔ ڈبل کیوں نہیں؟ بھیݨ کوئی آئی نا، توں ڳالھیں کردی پئیں۔ ہنے الو دا پٹھا حرام زادہ بے غیرت، توں ڳالھیں کردا پئیں۔ میں تیرے خاندان کوں ڄاݨ ادی کھیری کوں ڄائی بھیݨ ویندی، توں ڳالھیں کردی پئیں۔ ہنے چھوٹی ماسݨ کوں ڄائی وݙی ماسݨ کوں ڄائی، توں ڳالھیں کردا پئیں۔ میں ݙاݙے دی نونہہ کوں ڄائی، نانے دی دھی کوں ڄائی، نکی کوں ڄائی، توں ڳالھیں کردی پئیں۔ تیرے دے ماں نے کھاݨ چلن، الو دا پٹھا حرام زادہ بے غیرت، توں ڳالھیں کردا پئیں۔ میں سک سکاوا سارے کوں ڄائی، پنڈے سارے کوں ڄائی، تیرے خاندان کوں ڄائی، تیرے تمبو وچ لݨ چھوڑ ݙیواں۔ میں پتہ لڳے ہوندا انہیں دا تمبو ہے، بھیݨ دے کوٹھے خالی ہوندے۔ کتھائیں بریک لڳدی ہے، لڳدی ہے، تے ݙاڈھی ویندی ہے بھیݨ دی۔ میں کہ بے غیرت، الو دا پٹھا، حاکم سائیں کوں ڄائی، توں ڳالھیں کردا پئیں۔ میں کہ 70 سال تک ݙیواں تیݙی قوم وچ لݨ، میں کہ بھیݨ کوں ڄائی، الو دی پٹھی، لݨ ݙیواں تیرے کھاݨ وچ بھیݨ دی، توں ڳالھیں کردی پئیں۔ بولے کہ الو دا پٹھا بے غیرت، توں بڑا ڳالھیں کڈھݨ والا، توں ہی دھی چودا پتر نہ تھیویں، اڄ جوان بے غیرت۔ میں کہ لݨ ݙیواں تیرے پنڈے سارے کوں، بھیݨ کوں ڄائی، نانے دی کوں، لݨ ݙیواں تیرے پیو دی جتی لݨ ݙیواں۔ پتہ میں کہ اتھائیں بریک لڳے۔ پیو دی جتی لݨ، بھیݨ دی توں ڳالھیں کردی پئیں۔ او ہے بے غیرت، الو دا پٹھا ہے، حاکم سائیں، ایݙو اوݙو اڄ جا کے روہے دے کوئی آئے۔ او بھیݨ کوں ڄائی، میں انہاں کیڑھا قصور ہے؟ بھیݨ کوں ڄائی، توں کہیں نال رشتہ کر۔ انہاں روہے دا کیڑھا قصور ہے؟ بھیݨ کوں ڄائی، نانے دی کوں، روہے دے کھڑے آں، تاں میلہ جو آ میلہ جو آ۔ آئے جو کھڑے آں، تاں بڑی گابی آتی گوبھی آ۔ میں کہیا، بھیݨ کوں ڄائی، انہاں کیڑھا قصور ہے؟ بھیݨ کوں ڄائی، نانے دی کوں۔ میں نہ لاواں تیرے نال ہتھ، میں نہ تیرے نال کھاݨ چلݨ، میں کہ بھیݨ کوں ڄائی، نانے دی کوں۔ بولے کہ ݙاݙے آدم دے بعد پیریں فقیریں کوں چھوڑ کے ٻی بیادری ساری کوں ڄائی، توں ڳالھیں کردا پئیں۔ آکھا، اتوں تے ݙاݙے آدم کنے اتوں تے ہن فرشتے۔ میں کہیں کوں ڳالھیں کڈھاں ہا؟ میں ونڄݨ لڳی، میں خیرات دی بھیݨ دی بھیݨ کوں۔ جلے ونڄݨ لڳی، میں اپݨی خیرات کیتی وے۔ اے ہن بے غیرت، جتی چ پا کھڑا، مارو تیری بھیݨ کوں ڄائی۔ چھیکڑی مندا وی کڈھی ڳئی ہے بھیݨ کوں ڄائی۔ او ݙاڈھی تھی ڳئی، میں ہیݨا کاکا، اے منگڑوٹھے دا میلہ تھیا۔ تے اے واقعہ گزریا۔ کیا بھائی، بس واہ، کمال، مہربانی۔